لکيو آ، ڪيڏي سيڌي، ٿورو ٻاهري، مل پهرين، دڪان جو ست، ڀلي جوري ۽ ملن کي کپي ته ڪو به رش نه ڪري، هر ڪنهن جي مل ٿيندي، هڪڙو پاڻي، پاڻي هڪڙو، ٻئي سان مل، سيڌي ۽ ٻاهري. ادا هڪڙو پاڻي ٻئي سان مل، او ڏاهري. اسان فقير اياز صاحب کي به وڏا دل جي ڪرڻ سان ٿورائتا آهيون جنهن انعام ڏنو آهي. ۽ استاد شاهنواز جي پهچل گدل ٻئي هٿن تي، ٻئي هٿن تي اچو ٻئي، استاد شاهنواز جي پهچل. سائين الله توهان کي توهان کي جيڪي به تڪليف هونديون مرشد ڪندو ولي صاحب توهان جي ڍونڍي ڏيندو، الله ڪندو جيڪي به درد هوندو توهان ختم ٿي ويندو. ۽ پرويز جيڪو آهي اڄ پرويز کي رکيو آهي اسان کي ڇٽي ۽ ان کي چونداسين تاڪي پتي ويهه. سيڌي ۽ ڏاهي جو مقابلو. ها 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 سيڌي ڏسو ٿا گليء ۾ نه هوندو آهي ڌار. ۽ هن ڏاهري، ڏاهري، ٿورو، اهو ماروئي ائين ئي هوندو آهي. حاجي واري کيس چڱي چوري. هوشياري، هوشياري. ادا ملندي، ملندي، ملندي. واٽ واٽ.